بسم الله الرحمن الرحيم أبنائي التلاميذ السلام عليكم. اليوم جينا باش نحاولوا نكتبوا un fait divers à partir d'un tableau où il y a les différentes questions, les causes et les conséquences. Alors شوفوا في لو طابلو تاعكم هذايا باش تكتبوا الحدث هذا. عندكم الأسئلة الهامة le qui, deux voitures, le quoi, une collision, le quand, les circonstances, le vendredi soir, le où sur l'autoroute de Zeralda, les causes, excès de vitesse et dérapage, les conséquences, 2 morts et 3 blessés. Donc, عندكم qui, quoi, donc qui, deux voitures, سيارتين, quoi, اصطدام, une collision اصطدام, quand, الجمعة العشية, ou sur l'autoroute de Zeralda, في طريق السريع زيرالدا, cause excès de vitesse et dérapage, إفراط في السرعة وانزلاق ولا انزلاق ولا انحراف, conséquence, 2 morts et 3 blessés, نتائج زوج موتى و3 جرحى. دونك عندك هاد لو طابلو فيه هاد لي زيليمون اسونسييل. انت باش تكتب لو في ديفير تاعك عندك 3 étapes. La première étape donc قلنا هي le titre. Le titre لازم يكون sous une forme c'est-à-dire une phrase nominale, جملة اسمية ما فيهاش verbe. Deuxième étape تعمل le chapeau. Le chapeau يعني هو موجز صغير يعطيك معلومات عن لو في ديفير كيما داري تكتب une brève 2 lignes 3 lignes maximum. هذا لو شابو تجاوب فيه على le qui, le quoi, le quand et le où. Comme عندنا donc le fait divers راح نديرو فيه les détails, on peut rajouter في le chapeau uniquement les conséquences. خلي les causes نخليهم في le corps voilà les détails في التفاصيل في الجسم تاع le fait divers. Donc voilà. بعد le chapeau تعمل تدخل في le corps تاع le fait divers أي الجسم أو les détails التفاصيل نتاع le fait divers. وتما on va rajouter les causes اللي هما l'excès de vitesse et le dérapage. Voilà. Donc حاول تفكر كيفاش tu vas monter, tu vas construire هاد le fait divers تاعك ونلتقي après quelques secondes enfin quelques secondes la vidéo. Tu arrêtes la vidéo, tu construis ton fait divers ومن بعد نلتقاو pour le montage ensemble. Voilà. Alors j'ai repris le tableau avec les questions importantes qui, quoi, quand, où, en plus des conséquences et des causes de l'accident. Donc on va commencer d'abord par donner un titre. هنايا قلنا le titre doit être nominal. جملة اسمية يعني il n'y a pas de verbe. Alors نقدر نقول مثلا نعطي un exemple de titre. نقدر نقول une collision مادام فيها des morts نقول mortel. هذا c'est un titre. نقدر نمد un autre titre. واش نقدر نقول نكتب collision de deux voitures deux points واش نكتبوا 2 morts et 3 blessés. نكتبوا les conséquences. نقدر نكتب 2 morts فقط et 3 blessés نقدر نكتبوا le titre accident mortel يعني فيه موت. accident mortel. شوفوا هنا كانت collision féminin درنا 2 LE. هنا accident mortel un seul EL. accident mortel sur l'autoroute de Zeralda.
ها هادوما كاع دي تيتر كي تقول الكوليزيون مورتال يفهموا بلي اصطدام وفيه موتى. كي تقول كوليزيون دو دو فواتور ما قلناش لا مورتال، قلنا 2 points 2 morts et 3 blessés. accident mortel sur l'autoroute de Zeralda. تقدر تبدا بلي كونسيكونس واش تقول 2 morts et 3 blessés hein, dans un accident d'accord. هادو سي دي تيغ كاع سي دي تيتر تخيل لي سادك بون دوكا نجيو هذا ما قلتي ما نعملوش كاع لي تيتر واحد فيهم يكفي بون 2 morts et 3 blessés dans un accident. alors هنايا maintenant je vais donner un peu plus de détails que le titre في la brève في le chapeau. donc هنا عندنا معلومات باللي كاين حادث وكاين فيه موت، هذه اللي مهمه بها انه كاين موت في هذا الحدث. بون ماتنون كي نجي نكتب لو شابو تاع لو في ديفير القبعه تاعو ولا لو ديبي تاع لانتروداكسيون تاع لو في ديفير اللي هي سو فورم دون بريف فيها 2 ليني على الاكثر اللي فيها لي كاستيون امبورطون. دونك هنا نقولوا واش نقولوا له تحبوا تبداو بلي كومبليمون سيركونستانسيال. ها نبداو بهم مثلا نقول لو فوندردي سوار راني بديت هنا بلو كومبليمون سيركونستانسيال دو طون باش نحيهم الطريق. ها لو فوندردي سوار فيرغول ها سور لوتوروت هذا اللي خاف يغلط يبدا بهم سور لوتوروت دو زيرالدا. ولكن انا قلت لكم باللي لي كومبليمون سيركونستانسيال هادوما دو طون اي دو ليو يجيو في الاول ولا في الثاني في الوسط ولا يجيو في اخر الجمله سان بوز با دو بروبليم. لو فوندردي سوار سور لوتوروت دو زيرالدا اون اوتر فيرغول مليحه لا بونكتواسيون. ها هنا عندك ان كومبليمون دو طون هنايا ان كومبليمون دو ليو. ماتنون نهضروا على الحدث لو كوا اون كوليزيون de deux voitures باش ما نكسروش لي فراز. ها هنا نمدو ان فيرب une collision de deux voitures نديرو a engendré une collision de deux voitures a engendré 2 morts. هنا نمدو لي كونسيكونس 2 morts et 3 blessés. Dire une phrase, dire un point, pardon. Je m'imagine la phrase طويلة. Le vendredi soir, on dit le complément de temps, le complément de lieu sur l'autoroute de Zeralda, une collision. Donc on a le quoi? Une collision de deux voitures. هذا في الحقيقة le qui le quoi هنا ils se confondent parce que ما نقولوش qui pour deux voitures. Bon هذا c'est un sujet صبناه mais ما عليناش. حنا واش نقولوا le quoi. La voiture c'est quoi? C'est pas qui. Donc هنا le quoi et le qui se confondent. Une collision de deux voitures a engendré. يعني حبيت نقول لكم parfois تتوله مع les questions il faut pas تنخلع. ممكن هنا c'est une erreur qui s'est glissée. في الحقيقة ما نقولوش qui pour deux voitures. نقولوا quoi. وكانت هنا تجي normalement une collision de deux voitures. d'accord. الكي كون هضرنا على البشر. اوكي كنا هضرنا على الانسان كنا نقولوا دو شوفار يعني الناس اللي ما يحترموش القانون ولا دو كوندكتور ولا كنا نقولوا كي. مي بون حنا نقولوا في الحقيقه هي une collision de deux voitures. ها une collision de deux voitures c'est le quoi. ماشي ديما تلقى لو كي. لو كوا يكفي احيانا واذا كاين لو كي خير وخير. d'accord. donc une collision de deux voitures هذا c'est un sujet. هذا c'est un sujet. هذا c'est un sujet نتاع 3e année moyenne فرض ولا je ne sais pas quoi ولا عطاو فيه le qui et le quoi. في الحقيقة c'est le quoi هنا une collision de deux voitures. Une collision c'est le nom
de deux voitures, c'est le complément de nom. باش نعرف بلي une collision تاع زوج سيارات ماشي une collision تاع un camion une voiture. دونك نقولوا de deux voitures راني نكمل في المفهوم تاع لو نون اللي عندي هنا تاع الاصطدام une collision. هذه هنايا نبهكم تلاميذي باللي كي هذه نورمالمون تجي pour les êtres humains البشر. وفي اوروبا يديروها للحيوانات باسكو ما يحترموا بزاف الحيوانات، حتى الحيوان هادو يقولوا له كي. ما عليناش. دونك عندنا une collision de deux voitures. Une collision de deux voitures a engendré 2 morts et 3 blessés. نقطة. La phrase تاعي الأولى كملتها. فيها un complément de temps. فيها un complément circonstanciel de lieu. فيها le quoi واش صرا الحدث une collision de deux voitures. واش دارت نتج عنها ولا تسببت فيه a engendré 2 morts et 3 blessés. دوك يبقى لي هذه المعلومة ندخلها في نوتر فراز ونختم بها لو شابو تاعي، ولا ما تحبوش نديروها نخليوها بور لي ديتاي. دونك خلوها بور لي ديتاي. هنا لي كوز رايحين نجيبوهم في لو كور تاع لو في ديفير. بون حتى لهنا المعلومات اللي عندي جاوبت عليهم. وقتاش لو فوندردي سوار، وين لوطوروت دو زيرالدا، واش صرا une collision de deux voitures. Les conséquences, elle a engendré la collision de 2 morts et 3 blessés. هنا يكفي عندنا المعلومات اللازمه. دوكا اللي مزيد من التوضيح نروحوا لو تاع لو كور الموضوع يعني نتاع الجسم نتاع لو في ديفير، ونبداو نعاودوا نفس الشيء اللي عندنا هنا واش هو قال نشبحوا شويه لي فراز نتاعنا. الوغ باسكو نورمالمون لو كور تاع لو في ديفير يدخل فيه لو سونتيمون تاع الكاتب تاع الصحفي، يدخلوا فيه لي زيموسيون، داكور، يدخل فيه لو جوجمون، يعني الحكم على مثل هذه الاحداث هذوما بسبب الافراط في السرعه. بون الوغ اون ريبرون، نعاود نكتب لو فوندردي سوار باش ما تغلطوش وما نكسروش الهضره بزاف. نروحوا ديريكتومون لو فوندردي سوار، نكتب en script باش تفهموا الكتيبة. J'ai toujours dit aux élèves apprenez à écrire en script. علاه؟ باسكو كي تخرج تشوف اللافتات، كي تقرا الكتب، كي تقرا وصفة تاع دواء، كي تقرا كتاب، كي ما تصيبش ليكريتور هذيك تاع واش اسمو كيما تقولوا نتوما ليكريتور ليي. D'accord, l'écriture en cursive, c'est l'écriture en script, donc on apprend à écrire en script, il n'y a pas de mal. Le vendredi soir, sur l'autoroute, de Zeralda, une collision, نقدروا هنا نشبحوها une collision mortelle, une collision mortelle de 2 voitures. يا حبذا كون عطاونا دي ديتاي هنا باش نكتبوا لو في ديفير. باغ اكزومبل في لو فوندردي سوار كانوا يقدروا يعطيونا مثلا لور، داكور، باسكو هنايا محصورين بلي زانفورماسيون حطيناهم تقريبا كاع في لو شابو. لو في ديفير يسحق التفاصيل. كون هنا عطاونا مثلا في لو فوندردي سوار كانوا يزيدوا لنا مثلا الساعه، كنا نكتبوا مثلا فير 20h، نزيدوها هنا لو فوندردي سوار فير 20h سور لوطوروت. مي هنا نبسط لك باش انت ما تغلطش في الاختبار تاعك. لو فوندردي سوار اذا زادت لك ساعه زيد ساعه. Sur l'autoroute de Zeralda, une collision mortelle de 2 voitures. كون عطانا ثاني واش منا وحتى لي voitures. قال une Peugeot par exemple كذا، une Renault كذا. ما عطاناش هاد لافورماسيون، كون يعطيها لنا نزيدوها هنا في لي زانفورماسيون. في لو كور تاع لو في ديفير de 2 voitures a engendré quoi 2 morts et 3 blessés. Bon,
نقدروا نزيدوا هنا maintenant la cause هكذاك نقولوا la cause مثلا de ce drame هذا الحادث الأليم la cause de ce drame est l'excès de vitesse هكذاك لا كوز يعني سبب هذا الحادث الأليم هو الإفراط في السرعة. دونك نزلنا لا كوز. واش نقدروا نزيدو هنايا مادام قالكنا ديراباج مادام قالك ديراباج نقولوا l'une des deux voitures مثلا نستغلوا الماكسيموم الطابلو اللي عندنا l'une des deux voitures a gravement dérapé. هكذا gravement dérapé. Donc نقدر هنا نتصور الحادث puisque هنا je peux عندي l'excès de vitesse et dérapage. Donc je peux imaginer نقدر نتصور باللي واحدة من les voitures a gravement dérapé et a gravement dérapé passé composé et هذا تاع الوا et est entré en collision دخلت في اصطدام et entré عندك دو باسي كومبوزي هنايا داكور عندك لو باسي كومبوزي تاع ديرابي قلنا ا ديرابي ولو باسي كومبوزي تاع لو فيرب entrer. Le verbe entrer هذا c'est un verbe détail conjugué avec le verbe être l'auxiliaire et on conjugue au passé composé donc et entrer donc هنايا madame l'une des deux voitures c'est féminin une voiture وعندي l'auxiliaire être donc on a le passé composé راح يدي la marque du féminin et est entré en collision avec l'autre voiture مثلا arrivant en sens inverse donc انا j'imagine كيفاش صرا الحادث يعني واحده من les deux voitures donc قلنا la cause de ce drame et l'excès de vitesse donc كتبنا واش عندنا هنا في le tableau bon l'excès de vitesse درنا نقطة. Maintenant مادام عندنا كلمة dérapage هنا في les causes on va imaginer كيفاش dérapet la voiture باش نشبحوا شوية le fait divers تاعنا. L'une des deux voitures واحدة من هذوك السيارتين a gravement dérapé هو انزلق نستعملوها pour les voitures ما نقولوش عبد on dit pas que l'être humain dérape نقولوها في le jargon في المعنى الغير رسمي تاع اللغه نقولوا وي ديرابي يعني يحيد ينحرف عن الطريق مي في الحقيقه في اللغه الاكاديميه الفرنسيه ديرابي تليق بور tout ce qui est véhicule tout ce qui bouge qui a des roues il a dérapé un véhicule a dérapé un camion a dérapé une voiture a dérapé etc نزلق في الطريق donc l'une des deux voitures a gravement dérapé نشبحوا شويه نزيدوا هذا l'adverbe هنايا تاع الحال هنايا تعبر كيفاش الديراباج كان دو فاسون غراف a gravement dérapé قلت لكم هنا عندكم le verbe déraper conjugué bien sûr au passé composé qui m'a engendré on a le passé composé في le fait divers et نزيدو باش ما نعاودوش et la voiture est entrée en collision ما نعاودوش le sujet c'est le même c'est l'une des deux voitures هذا هو لو سوجي وحده من زوج سيارات واحده l'une des deux voitures a gravement dérapé passé composé du verbe déraper et حرف العطف هنا et entré هنايا déraper c'est un verbe d'action conjugué avec l'auxiliaire avoir entrer c'est un verbe d'état هادوك لي فيرب لي 14 فيرب اللي تعرفوهم تاع لا ميزون اتر هما اللي يتكونجوغاو مع كي يتصرفوا مع لوكسيليير اتر قريتو هادو في السنه 5 ابتدائي داكور اي انتري نقولوا انتري سورتير رونتري بارتير aller هادو كاع سي دي فيرب d'état qui se conjuguent avec l'auxiliaire être في الباسé composé
Donc, a dérapé et باش نقولوا et la voiture est entrée. ما نعاودوش la voiture puisque عندنا هنايا on évite la répétition. Et entrée. Donc, entrer le verbe se conjugue avec l'auxiliaire être, le passé composé. Donc, on a l'accord du participe passé. تلاحظ باللي هنا في déraper, il n'y a pas d'accord parce qu'on a l'auxiliaire avoir. Ou l'hnaïa, عندك l'accord parce qu'on a l'auxiliaire être. D'accord? L'une des deux voitures a gravement dérapé et est entrée en collision. يعني دخلت في اصطدام avec l'autre voiture. On dit l'une des deux voitures et l'autre voiture. واحدة من السيارات والسيارة الأخرى. Donc, est entrée en collision, دخلت في اصطدام avec l'autre voiture, arrivant هذه تعبر على l'autre voiture اللي كانت جاية. D'accord? Arrivant en sens inverse, اللي كانت جاية في الاتجاه المعاكس. D'accord? Donc, هاوليك le fait divers تاعنا il est terminé. هنا مثلا le journaliste انت تتصور روحك le journaliste اسمك فلان بن فلان. D'accord? باش يعرفوا شكون اللي يكتب هذا لو في ديفير. مثلا في جريدة لو سوار مثلا دالجيري ولا لو سوار فوالا دالجيري مثلا لو جورنال اللي بربي ان شاء الله كي تكبر تعود جورناليست وتكتب فيه. نعطيو لا دات تاع واش اسمو تاع لو في ديفير لو 10 اكتوبر مثلا 2022 هكذاك. فوالا دونك هنايا عندك لو كور نتاع ان في ديفير. عندك مثلا اون كوليزيون مورتيل هنا سي لو تيتر. هذا هنا عندك سي لو شابو. داكور. عندك لو كون لو او لو كوا هكذاك اي لي كونسيكونس. ومن بعد عندك بلوس دانفورماسيون. واش زدنا اون ا ريبري لو شابو لا بريف هذه عاودناها وشبحنا شويه فيها وزيدنا بلوس دانفورماسيون. الوغ لو فوندردي سوار سور لوتوروت دو زيرالدا اون كوليزيون زدنا كلمه مورتيل de deux voitures a engendré 2 morts et 3 blessés. Donc يعني في الحقيقه on n'a rien changé le chapeau. ومن بعد زدنا les causes. La cause de ce drame est l'excès de vitesse. نقطه. l'excès de vitesse حطيناه في la cause. ومن بعد قلنا l'une des deux voitures واحدة من السيارتين a gravement dérapé. Et نقدروا نزيدو هنا et elle est entrée نقدروا نزيدوها مي بون حتى الصيغتين صحاح. et entrée هنا est تلوى كيما نقولوا بالعربية الفعل وفعل معطوف عليه a dérapé فعل و est entrée فعل معطوف على a dérapé. D'accord? et entrée درنا لاكور هنايا en collision دخلت في اصطدام puisqu'il s'agit d'une collision avec نقولوا entrer en collision avec اصطدم ب entrer en collision avec l'autre voiture arrivant en sens inverse. donc هنا مدينا plus d'informations. كون عطاونا الساعة مثلا هنايا كنا نقولوا le vendredi soir vers telle heure مثلا vers 20h sur l'autoroute de Serralta une collision mortelle de 2 voitures a engendré 2 morts et 3 blessés. كون قالوا لنا مثلا لي مور هادو ما نساو ولا رجال ولا كذا كنا نزيدو لافورماسيون. D'accord? قال par exemple 2 morts, un homme et une femme et 3 blessés. La cause de ce drame est l'excès de vitesse. L'une des deux voitures كان قادر يعطيني مثلا la marque تاع la voiture. D'accord? كان قادر يعطيني هنا la marque تاع la voiture. نحطوها كنا نديرو 2 هكذا ونحطو بيناتهم هنايا النوع تاع la voiture. a gravement dérapé et entré en collision avec l'autre voiture. كان قادر ثاني هنا يعطيني النوع تاع la voiture نحطها entre 2 هنايا باش يسمى عطينا plus de détails على la voiture. l'autre voiture arrivant en sens inverse. ومن بعد نعطي اسم ولقب le journaliste, le nom تاع le journal, et la date de la rédaction, la date نتاع l'article de presse هذايا c'est le 10 octobre 2022. يعني هذا كي تصيبوه
يسقسيك في الاختبار يقول لك هذا سي كوا سي اون لتر سي ان ارتيكل دو بريس سي ان جورنال سو ني با ان جورنال. الجريدة اللي فيها بزاف المعلومات والأحداث وتهدر السياسة وتهدر على الاقتصاد وتهدر على أمور، هذا فقط سي ان ارتيكل، هذا مقال برك. دونك هذا سي ان ارتيكل دو جورنال مثلا هنايا. واش من نوع؟ سي ان في ديفير. على واش يهدر على ان اكسيدون دو روت. داكور. هذه يا بنائي طالعوا مليح. ممكن باذن الله اذا سعفنا الحظ ان والوقت ايضا نعملوا une autre construction de faits divers avec plus de détails. حبيت فقط نولهكم ابنائي التلاميذ انه في الحقيقه لا كونستركسيون تاع لو في ديفير من حيث الشكل، من حيث ماشي من حيث المحتوى، من حيث الشكل راح تجي على شكل هكذا. تبع مليح، تجي هكذا لو تيتر يجي هنا، ويجي عندكم هكذا لو شابو، وهذا الشيء اللي كتبناه هنايا ماشي لو شابو يجي كيما راه هكذايا. هادو هنايا سكي التفاصيل تاع لو في ديفير هذا في الحقيقه يجي اون سو فورم دو كولون، مثلا دو كولون هكذايا. يكتب هنايا الشيء هذا اللي يكتب، من بعد يدير ان بوين ولا يفوت يكمل في لوتر كولون. يعني هذا الشكل العام نتاع في ديفير، لكن لا باس انه يجي بهذا الشكل، لانه احنا قلنا باللي في الحقيقه لو في ديفير يجي فيه بليزيور باراغراف. دونك باختصار هكذا، باختصار هذا سي ان اكزامبل دو في ديفير. نتلاقاو ان شاء الله في ساعه اخرى. ادعو لنا بالصحه والسلامه والعافيه، والسلام عليكم.